بسم اللہ الرحمن الرحیم. کھلا مست تینا مہربانہ دوست آتے ادب نہ کاروانہ ساڑیاں سنگت آتی زیبدار و شعر پاروں کا افسانہ ڈرامہ ناول شہنشاہی آئی کو تربنینا خواجہ آتے کنا کنان روچا آتا بلنگنا کلان مست مبارک بادی اللہ خیرنا تو اس کھیتے اللہ تعالیٰ نے وست کچو ہمت تے کہ دا فرضات پورو کے دا تو زیب دارا تو گٹینا تو دے اولن عبادت نائی تے کری اللہ پالو ہو کہ داتیا زندنا وہ خوش قسمت بندگا کو کہ ہوتے اسی پیل روچنا تو اس نصیب منی گٹی اول دا روچنا عبادت نہ تو نہ تو فعل دانا ستکٹ اللہ تعالیٰ نے دا وبا کے بسونے عالم انسان چونکا بلا غریب امیر ہر بندغا دانا اثر اسی ڈولی دونوں وبا سے کہ دا توبہ اور اللہ نے ایسی قسم نہ کری اللہ نہ کنڈا رجوع نہ درے نیلو کنڈا نہ دام اسے کلا وستی سنی کہ انسان خدر کی ترقی کرے یا خدر کی مورا نالے دا سائنس و ٹیکنالوجی دا اڑ کے زار و خاخر و دونوں جراثیم و تنکیک اراولا ترقی نہ پینا مروکانا مزلا کو ماڑی کو تے بس کی بازا ای تک بازا سوالک مونا برے رہے مخلوق دا وقتا ویل سٹی خلی سٹی بعض زیادہ کرے او دے بلدغا قرب قیامت پارے بعضا بلدغا تو بگارو داڑاں کی نن داخس ترقینا منزل آتی اس کا مونا انانا کہ نن پدا اڑتا ان کے نن تینکیان تھے دسیں گٹیون تو دامو وبانا دوری اور دامو وبانا اسی قسم سے کرونا کی داٹھی ہر بندغ احتیاط کرو یہ دا اولی کو آخری کوئی تو داڑا تو بالکل کرے اچھو جاگس کرے اگر سریو رست ہے مذہبی لحاظہ رست ہے سائنسی لحاظہ ٹورست ہے راجی لحاظہ ٹورست ہے دا ننے بیر دا پائی کے مچی تیان مورمبو تیرے صاف صفات اخبو دود تینا سلبو ہر وقت کوشش کبو کہ تینا ادو اوے لٹی کرے باس خڑکی کپابو یعنی دا سوشل ڈسٹنس نا لفظ کی تصیف دا فزیکل ڈسٹنس یعنی بندغان مور سلی دا کرے بندغا ٹی بریکک ہاتھ دوتا ذریعت بریک ولدا بامو سو خالتا ذریعت دا گوڑا گٹا ٹھکائے کوروڑے جئی مرے کورو کھٹ پے پڑا آتے ہیں بہرحال اسی دا سائنسی ہوئی تسی اور دا نلدا دے بطور مسلمان دا پانا کی دانن کی اسی آزمائش اسی داڑان اللہ تعالیٰ نے خیرت کشی او اثراتی مرے او زندگی واللہ امو وڑٹ تینا دروشمہ برے کیا راونا حقیہ رنگس لیکن دانا نے ایسے سبق ہستیس دا آزمائش ننے کہرے ولدا تینا کردارا تینا عملہ تینا طول بشا تینا زندنا شیفی برزی تیا اولنگنا اسی جوانو امتحان نا وقت اسی امتحان نا دو کی تیاری بنے رہا کہ اللہ تعالیٰ پائے کہ اللہ کرے دا امتحان ریٹی سرسوب کے تو دا سرسوبی نا دعا براوی جانی مشاعرہ نا دوستا تو آوار کل مسلمان تکی کل انسانیت کی اندہ بیر دعا کہ اللہ تعالیٰ دا جراثیم دا وبائے زوتا زوت مر کے انساناتا زند بچے انساناتی معذوریو مجبوریو بیماری ناجوڑیاں اللہ مانے تھے او دا روچغاتا مبارکاتو کے نلی اللہ آسراتی حوصلہ صبر و ہمت تھے کہ تینا عبادت آتے پورا کینک جی سوگتا معافی خواہ ہے خفت اللہ لما آزانہ کا سر ہے تو ذرس وقفہ کریٹ تو ایلو پہلو کرے لنا براوی جہانی مشاعرہ ہے
براوی جعلی مشاعره تو سیدلو روایت اس جوړ بسونی کہ دا سلنا بازا سنگتا کرا کہ شاعر بنف پس ہم یعنی دو کہ ڈاکٹر رزاق صابر صاحب لولو لنا عظیمہ شخصیات اکتاٹی ساڑیو وہ تو نوار نوار قیوم بیدار صاحب کھٹ کرے زائد جالی غم خوارہ یاد تھی اور آغا قریب شاہ عزیز آبادی صاحب بلو پیلو خدر بلو دوستا تھا پہلے علیو بچی تھی بلی دا کل امودو کی ملی رہتا اور دا سی روایت اس جوانو جوڑ بسونی دا خاص وڑت دولی گا دیتے تھی راتے تھی کہ لن کل راتے تھی اور زیادہ وقت رہنن تو تولی گنا تو جہانی مشاعرہ نا نا پلیٹ فارمان دا کری یہ سے خواست سنگتا تھی داکی میں کہ دا دونو دیو کہ دا تی کرے کل بلا شغل بل کل بلا مصروفیت اور کل بلا لنا شغل کری دا پاس کری خوالی گی کتاب دوستی نوشتہ کرے گی تو دا دونو دیو کہ دا رلی اللہ تعالیٰ موقع تی سوری کنن تینا کتاباتی زیاد وقتی تیل خور تو اورینا گڑاتی اور تینا کری نوشتہ تی مونا تیل کسنا مسودہ سے اوڑا تیاری تینا کی کسنا کمپوزنگ نا کاری بسی دی سری تی دا سکی وڑت للی کری اسی کنڈا تو بی دانا بیم و دانا خلیص دیکھلی لو کنڈا دا دیکھ اگو راٹی مریسا تو دانا آسراتی کہ زیادہ دا جوانو کی داٹی بلدخ تینا نوشتہ سکی خوالی تینا کتاب اس دو کی دا ہم اسی جوانو وقت اس تیری سنا اور جوانو کاری بتینا اسی کسر اس بلالی تو شاعری ادب یا ادب نا کردار کرخل نوے اور کل جوان سمائی غٹ چارے تھے کہ ادب نہ بلدغ یا ادیب کرے اسے راج اسٹی کرے وہ سوچ کرو کا وہ خور ترو کا بلدغ بنے کک کہہ رہا راج اللہ ویلا تھی راج اللہ ڈکا تھی راج ٹی کرے بے انصافی و ظلم و جبرنا معاملہ غاتی خالی کک واللہ تینا لوشتت کرے ایسی جنگ اس کی قلم اور تلوارے کہ ہوتا تلوار اٹھ کرے بدی ناانصافی ظلم سستی قائلی جہالت مخلوق نہ سیلو تو کرے دا دشمنی اسیلو البغا ملی اسیلو تو کس تو کار کری جوانی کا ادب بے داتا خلاف اسی بازارائیس جوڑ کی داتا شیف خلے کا داتا خلاف اسی جنگ اس کی دنیا ٹی ارا وقتا کہ بلا بلا ادب یا بلا ارا کہ نوشتاک مورا بسونو وہ تو چی بلا ای تو بلدا بسونے کہ وہ کرے نظام آتا تو جنگ کرے نو یعنی بدی گا نظام بدی گا حاکم بدی گا وقت نہ کرے بکردار حق او تو اسی جنگ اس بنے کک تو بلا ادب کرے وہ فطرت تو بیت کیک وہ نظام تو بیت کیکک او تینا چارما کنڈا تالا لا زیبائی گا زندنا دروشم آتی بوراتی و جاگس تو خریک جاگس حقیقت آتی تو ایتکیک جاگس باز بلدغاتی کسر اشارے تکک بازاتی شعور نا کسرہ دیکھ بازاتی نظریہ نا اسی سبق خسی تکتے او امو ادب جوانی گا ادب امو دے ارا کی زند زیبا کنگنا تغی تی اونا تحریر اونا نوشت دا خطر خورت بنے کہ وہ لگی کہ دا زندنا دس کتابوں نے مولا تمو کا زندی دا کل تاریخ جوڑ کے کسل دنیا نا تاریخ کہنے وہ ادب نا محتاجی ادب جوانی کا تاریخ مولا تھے کک تینا راختہ ادب نا بلائی رینا اینو اس کا ادبر دورٹی نظامات تو جنگ کرے لی مخلوق شعور تی سونی مخلوق ادب نظریت ترقی نہ کسر تی شانتی سونی اسی ترقی تو پیشل نہ ترقی ہے کہ لرخالی نہ تے ایلو ترقی انسان لا تیٹی بریک لا تے لا احساس جذبہ مخی گوغی مخلوق تو لا سیالی مخلوق لا با احترام مخلوق تو دوستی مخلوق لا عزت تو جوانی کا ادب کہہ رہی لا تیٹی اسی جوانو انسان اسودی کی تو لل کل امو کسر اینو کا کل بچت یا باز لیکن داٹ کی شرط امو دیکھیں علی 90% کرے لیٹی اللہ تعالیٰ وسیع تیرے کی نہیں کرے خوالنگ تیرا کرک اور 10% کرے لے وشتکی
مارکیز کرے و باز کمال نہ کرے سی ناول نگارس افسانہ نگارس مسوری انہیں مشتکی کہ ازی اسی ناول کل اسی علاقہ ناراڑی کلی طولو کس ناول اصل مشتکی سے تو لے کرے 80,000 سال او علاقہ نہ تہذیب تاریخ سیاست راجی زلد ادب سیاست دا کل لے اول شعور مرے تو اخو بلو ذمواری سے دا قلم نہ عرفنگ دا نوشت کننگ دا کتاب خواجہ مننگ دا نا اخو بقدر بلو اہمیت سے ادانا اصلیت سے گچیلا سنگتا کہ براوی ادب نکنڈا جاچ سلیلک براوی ادب بھی ظاہر علم کل خالصہ کے رے ہر دوست کے رے وہ ادب تو تعلق تخیق تو یقینا لو براوی لا کتابات خوانی ٹیکنالوجی بس تو دا کرے ٹیکنالوجی نا سوشل میڈیا نا اسی کسر اسی اندلو کہ کھڑکی و دروازہ بلگانو کلی کرے جوانی گا کتابک تحریراک نوشتاک سوشل میڈیا ملے رے پی ڈی ایف کتابک نہ کم اوتے براوی نا کتابات زیادہ تو یہ دارندہ بلوچستان یونیورسٹی ٹی ڈاکٹر لیاقت سلی صاحب اسی کارے بس شروع کرے نے او ٹی بلانا ردو بٹ کارے بنی گٹھی اوار ہو تو لنا کتابات پی ڈی ایف آر سنگ نام کرے اسی سلسلہ سورن کی وخدر سرسوب بری کک وندا بعض زیات گراتے ورسا بعض زیات گراتے للمولت خلے اونا بابت ٹگور کے داسا براوی ادا بٹی تنا نوشتو کا اسی پوسکنو کسر سیری گٹیو خاص وڑا ٹی دا گڑائے خوشٹ کے لنا لسر نہ کنڈال افسانہ مضامین ناول تنقید دارے دٹ مونا بری گٹی تو اداڑا کرے اسی جوارو کسر اس کری دو بری گٹی کہ لنا لسری ادب زیادہ توجہ تدیگی گٹی شاعری تھی بعض جگہ کلیشے بعض جگہ کرے ابو پوسکونا ردو یا جدید ادب پلا کنڈا دسکانہ کرے بلو گا وصف وندا ارٹمی کو پالوتا ادبی تنظیمہ کا لا خدرو کہ دا تھا لیامٹی اسے اتفاق و اتحاد اسے آواری سے نہ ضرورت ہے ہر رٹ بندق کرے اور تچار دے پت پوس کرو تنظیم اس جوڑ کے رے تنظیم آتے مجھ کرو یہ اوار کرو یہ ولدا ادیبات آسیلو تو خڑکی بائے دے اگا ادب ترقی اگورن اردو ٹی انگریزی ٹی ایلو زبان تی اوڑے ادیب آکتا اسیلو تو خڑکی زیادے اسیلو بلے رہے اسیلو تو ڈسکس کیے رہے اسیلو تو ادب لذیع کرے ہوتا اسیلو شاباشی تیرے دادے تیرے اسی گڑا سی خرار اٹھ کلا زیاد افسوس بھرے کک کہ لنا ادیبہ کسیلو شاباشی تفس ہے داد تفس ہے اسیلو نوشتہ تے عید کپس ہے اور بعض اندرو دوستا تی خرار اٹھ کے ہوتے کتاب دو برک کتابات عرفین الماری سٹی تخیرت کتاب خوانی کے برے کک داسا اے دور نا کلی کریس داسا چار لفظ چار کافیت پورا زندگی تیلا کرے بس ابو ادبنا پیڑا شامل سو مورائنی گٹیوس نا داسا گلا خور تو مطالس بتلے لا اتبی اسیلو ادیب تو خڑکی بتنے اسیلو لا عزت و احترام بتنے ادب مورائن پک اسی بعض خریلو مزاج تخو کو بس تب کسلن توارے ہرا کے گراتی شیف خلی کک تو بائی دی داسا او کسرا بریس بائی دی او داسا رانمائی کیر رت کنی کرے ادب اٹیف ادب اٹی کس چنک بلول کس کرے دا پوسکن متکن مفک دا ٹی کل برے برو اسیلو عزت تلنگ اسیلو احترام کننگ اسیلو تو علمی کننگ صلاح و سیوت اٹ کرے ادب ترقی کی کک تو داسا ای خلے وقت لنا ورنا تی دا گڑا بازے آتے اور جوان نوشتہ کرے گٹیو ای خاص وڑا ٹرازک اباب کی نا کاریم نا ستائے کی میں اونا کاریم کو باز جوانو تینا ردٹ اخدر کوشش یہ محنت اٹھیے سلسلہ سلام پیش کیا بعض جاگے زندگی بعض مورا اعلانے تاسا بعض اخبار جی کہ تاسا دیر خوانے ادب کتاب دیر خوانے داخس داختر دنیا نا ایلو غم و ویلا کو اختیق زیادو
نہ ایدام دے بلے پر ہے ادب ارد اور رٹی آرٹ و ادب ختم مفس ہے کم و زیات بنے رہ لیکن راج سٹی دا تھا بلو اہمیت سے ادیب لا سے ذموار نہ کردار سے کہ وہ غیر جانبدار بنے کہ انسانیت سوچے انسان لا غم خوشی انسان لا زندگی انسان لا شیفی برزی تھے تیرا سرحال جوڑ کے توی بعض امید تخانٹ اور بعض توقع تخانٹ کہ لنا ایلولا ادیب تینا کردار ادا کے ایک راج زیبدار کریں گے دونوں بلو بلو نوشتہ تیکا کہ پگے فخرت دب پان کے لنا ادب و زبانہ تخلیق و تحقیق دا پوڑی تیا بسر مسوری اور ای امید تخوہ کہ بروکا وقت ٹی دوستاک بیدہ تیلا خوالنگا زیادہ زیادہ تیلا مطالعہ وقتی تیرے اور براوی ادبی واقعی نہ فخر جوڑ کے رہے ہاں دوستا کی تک باز مسورک بور کروٹ دو بے تیرا تو ہر حکر کیا پالو سی آئی بنے گوڑا مرغو نہ بنے تو داسا سے دا قید و بند نہ دیتے تھی غزل اس مسوری بابا نہ دیتا غزل میری فو دیر پائے ننا کسر بندے دیر پائے ننا کسر بندے مہرنا ایتنا اثر بندے بیم تالان مسنے ہر جا ہونا زلفات بام در بندے وقت داڈول بس ننا مونا وقت داڈول بس ننا مونا تینا چاگڑ دٹی سفر بندے ہو بروئے مروئے ندر کنا ہو بروئے مروئے ندر کنا بعض وقتان دا خبر بندے تپرے دا بابا نہ دیتے تھی تپرے دا بابا نہ دیتے تھی ہونا زیری کنا نظر بندے اور دیر عورتوں داوڑ کرے وقت بالا دٹی عمر بندے صوبنا وقت شامنا وقتا است موجہ یو جغر بندے کس خوائک کس اچ خواپک کس خوائک کس اچ خواپک متکنا وقتنا کسر بندے مل سکنی مراد بدلے پیس اسے کنجٹی لا ہنر بندے دیر پائے لنا کسر بندے مہرنا ایتنا اثر بندے تپرے دا بابا نہ دیتے تھی ہونا زہری کنا نظر بندے لسا لسا سے اردو نہ غزل سب دوستاتی کی داسا رائی کے غزل ہے جی کہ وحشت دل کی زبانی درویش وحشت دل کی زبانی درویش کھول دے باب معانی درویش میرے الجھے ہوئے کرداروں کو روز دے ایک کہانی درویش اور زندہ رہنا کچھ مشکل تو نہیں صبر امید روانی درویش اور روز ایک معجزہ دکھلاتا ہے روز ایک معجزہ دکھلاتا ہے تیرے ہونے کی نشانی درویش اور بانٹ لیتی ہے میری تنہائی تیری باتوں کی روانی درویش میرے کوہساروں میں صدیوں سے رواں شے کی چاہت میری ہانی درویش اور بولتا رہتا ہے اکثر مجھ میں ظاہراً تیری زبانی درویش اور روز آتا ہے صدا لاتا ہے خیر کی ایک کہانی درویش اور کبھی چاہا نہ کبھی چاہے مراد کبھی چاہا
نہ کبھی چاہے مراد کوئی اودا کوئی خانی درویش، وحشتیں دل کی زبانی درویش، کھول دے باب معنی درویش۔